ڏاڙهي ۽ وار ٺهوايو. محلي وارو ڏاڙهي ۽ وار ٺهوايو. لاڪ ڊائون لڳو پيو ٿو بابا، لاڪ ڊائون، لاڪ ڊائون. ڏاڙهي ۽ وار ٺهوايو. ڏاڙهي ۽ وار ٺهوايو. ڏاڙهي ۽ وار ٺهوايو محلي وارو. لاڪ ڊائون لڳو پيو ٿو، ڏاڙهي ۽ وار ٺهوايو. اچ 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 تنهنجا وار ٺاهي اٿي چا ويا اٿي چا وار ٺاهيندو مان ويهه هتي ويهه ڪون ٺاهيندو وار اڙي مان ڪون ٺاهيندو ابا لاڪ ڊائون لڳو پيو ٿي وري ويهه هتي ويهه ويهه هتي ٺهي ويهه ڏسان بي مان ڏسان آئينو کڻي ڏي مان ڏسان هاء ڏس هاء هاء ڏس هي دڪان کوليو آ نه هتي لاڪ ڊائون لڳو پيو آ مان چيو ڳوٺ ۾ ها مان ويندو پيا صحيح صحيح بي ها ٻڌو آ اهو پاڙي ۾ سيلون کوليو ٿي. ها سيلون کوليو آ نه اچي وئين اچي وئين شڪر الحمدلله هڪ گراهڪ ته آيو ٻيا ته ڀڄي ويندا آهن. ڀڄي ويندا آهن صحيح نه ٺاهيندو آهين ڇا ڏاڙهي. صحيح ٺاهيندو آهيان چوندا آهن وڌيڪ پئسا وٺندو هاڻي استاد تون پاڻ سوچ ڪر هاڻي تون ڳوٺ جو چڱو مڙس آ هاڻي جيڪڏهن لاڪ ڊائون آ هر شيء مهانگي ملي جيڪڏهن مان وار ٺاهيان ڪجهه 10 20 روپيا وڌيڪ وٺان ٿو ته خير آ نه. هي ڪهڙو عيد جو موقعو آ تون وڌيڪ وٺندين. عيد برات تي ماڻهو وڌيڪ وٺندو آ. لاڪ ڊائون آ پوء ائين سمجهه عيد کان وڌيڪ آ. گهڻا وٺندين هاڻي تون گهڻا وٺندين. مان سو روپيو وٺندومانء استاد سو سو. صرف ڏاڙهي جو سو؟ استاد ڪهڙو وڌيڪ آ پوء. هون 40 50 روپيا ڀريندا هئا هاڻي جو 50 جو فرق آ اڌو اڌ جو ڪهڙو فرق آ. معنيٰ 50% وڌيڪ ڪمائيندين. پوء اهڙو ايترو فرق ته ڪونهي. چڱو ويهه ته ويهه ڏاڙهي ٺهرائڻي آخر جنن جي منهن ڏي. ويهه ويهه ويهه. پر هي پاڻي ڀريو پيو اٿئي اهو پيالو. بابا يار پاڻي هتي ڇو رکيئي. خيال سان خيال سان استاد. خيال سان. کڻ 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 پاڻي کڻ. هي سامان ڌوتل آهن ڪي سرف برف سان؟ ها استاد ها تون گهٻراء نه استاد. ڊيٽول سان؟ ها ها اوڪي اوڪي. ڇا کٽل ٿي جورا؟ کٽل آهي سڀ سامان. هر سامان آهي پر ڇڙو هي ڪڍي وٺان. ڪريم به هلڪو وٺي آيان 10 20 وارو الائي ڪهڙو آ. هي 20 پيا استاد تون گهٻراء به نه. ڌپ آ ڪريم ۾ چورا. ڌپ ته استاد هاڻي ڪريم آ ڪو مذاق ٿوري آ. اڙي ماڻهن وانگي ٺاهه چورا ڏاڙهي. تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر استاد تڪڙ نه ڪر بس. هاڻي ڪجهه ڪريم هڻيس نه. خرچو ورتو پيو 100 روپيو ڏاڙهي جو ڇورا. ڪريم هي ڏس استاد هر برو ضد ڪم هي ڏس ته صحيح نه. ماشاءالله ماشاءالله. ڇڏيس ڀلا ڏينهن لائيندين ڇا؟ ڇڏ بابا هاڻي ڇڏ بس هاڻي بليڊ کڻي وٺ ڏاڙهي ٺاهه پيو ڇا. تڪڙ ڪر مونکي ڳوٺ وڃڻو آهي لٻارو هلندو پيو آهي. استاد 2 منٽ 2 منٽ 2 منٽ. ڇا ٿيو ڀاء ڇو پورو ٿي وئين پريشان ٿي وئين ڇا آهي؟ استاد ڪجهه ڪونهي بس هي بليڊ ختم ٿي ويا آهن بس مان وٺي ايندو آهيان ٻن منٽن ۾. نه بليڊ ڪونه هئي ته پاڙي ۾ هوڪا ڇو هلائي پوء؟ خبر ڪونه هئي هي. هي مان جو موڪارو ڇو ڪري ڇڏي پوء؟ خدا جو بس مان ٻن منٽن ۾ استاد وٺي ايندو آهيان هي ڏس نه ڇو هي برش ڇو هنئين ڪريم ڇو هنئين هي سيلون نه بلا ڪري ٺاهي ويٺو آهين تون. هي ٻانهون بس ويهه استاد بس وٺي پاڻي آهي پاڻي آهي هٿ منهن ڌوئان انهي ۾ هاڻي ڇا ڌوئان گهر وڃان گهر وڃي دڙڪا کاوان. استاد استاد الله سائين ڪو سٺو گراهڪ موڪل الله سائين هي هڪ گراهڪ ته مونکي ڪٽي ويو ٿي الله سائين سٺو گراهڪ موڪل. ادا ڏاڙهي رهڻي آ. ها ٺاهينداسين نه با. ٺاهيندا وي. ها ويهو نه ويهو نه با ويهو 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 بسم الله بسم الله. نئون لڳي ٿو. ها نئون هاڻي ٺهيو آ لاڪ ڊائون لڳو پيو آ هوڏي شهر بند آ مان چيو هاڻي پنهنجي پاڙي ۾ اهو مڙئي روزڙي ٿيندي. صحيح ها ويهه ابا ويهه ويهه. بسم الله. الله سائين ڪو سٺو گراهڪ موڪليو. هون ته ڪوئي گراهڪ ايندو ئي نه هيو. اڄ الله سائين سٺو ڪو گراهڪ موڪليو آ. دل ته چوي ٿي اڄ راڳڙي ڳايون ڪو ڪلامڙو ڳايون. منهنجي اڱڻ تي آ سهڻا تولئه ڏيڻ وڇايم. منهنجي اڱڻ تي آ سهڻا اڱڻ تي آ سهڻا منهنجي اڱڻ. اي ڇا ڪئي هيڏي ڏس سهي ٿورو. اڙي هي ڏاڙهي لهي. نه تو ڏاڙهي ائين لهي نون ماڻهن جو. اي گانو مان چوم. اي گانو گانو ڏاڙهي ائين نه سيلون آهي. پٽ اهي سوال پنهنجا پٽ کڻي ٿو. غلطي ٿي وئي نه معافي ڏي نه. ڇا جي معافي آ؟ وري موٽا کائين نه. معافي ڏي هي معافي. هي حالت هي مون آ ڏس هي حالت آ. ڏاڙهي لاهي هتي. ۽ ڇڏيون هي تو وري هتي سيلون ڏٺون نه. خير نه هوندئي. بس مان هي بند ڪندو آ بس ڪوئي نه ايندو مان وٽ ها بس منهنجي نصيب ۾ ئي روزي ڪونهي بس مان ويندو آ. مان ويندو آ بس ٻورا بسترا کيو ڪوئي نه ايندو ماني.